اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان ۽ افغانستان فوري جنگ بندي تي اتفاق ڪري ورتو، قطر ۽ ترڪيه جي ٽياڪڙي ۾ دوحا ۾ ٿيل ڳالهيون ڪامياب، ڌرين ۾ ايندڙ ڪجهه ڏينهن دوران وڌيڪ ملاقاتن ۽ جنگ بندي جو تسلسل برقرار تي به اتفاق، پاڪستان جي اعليٰ سطحي وفد جي قيادت دفاع واري وزير خواجه آصف ڪئي. قطر جي پرڏيهي وزارت جو چوڻ آهي ته جنگ بندي سان ٻنهي ملڪن وچ ۾ سرحدي ڇڪتاڻ ختم ٿيندي ۽ خطي ۾ پائيدار امن جي قيام کي مضبوط بنياد فراهم ٿيندو. پاڪستان پهريون هائپر اسپيڪٽرل سيٽلائيٽ لانچ ڪري ڇڏيو، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته هائپر اسپيڪٽرل سيٽلائيٽ چين جي سيٽلائيٽ مرڪز تان خلا ۾ موڪليو ويو آهي. هائپر اسپيڪٽرل سيٽلائيٽ جي مدد سان ماحولياتي تبديلي، قدرتي آفتن، زرعي ۽ شهري آبادي بابت بروقت معلوماتي مدد ملندي، پرڏيهي وزير اسحاق ڊار پاران چين ۽ پاڪستان جي سائنسدانن کي مبارڪباد پيش. کوڙا ويجهو گم ٿيل ٻن نينگرن جا پاڻي جي تلاء مان لاش هٿ، ڳوٺ لال بخش ڀٽي واسي ٻارڙن رحمان ۽ مزمل ڀٽي جا لاش مليا، وارثن موجب ٻارڙا گذريل ڏينهن گم ٿيا هئا، ڳولا بعد لاش مليا. سنڌ يونيورسٽي ۾ داخلا لاء ٻئي مرحلي جي انٽري ٽيسٽ، مختلف ضلعن جا 11,000 اميدوار شريڪ، سيڪيورٽي انتظام سخت، vice chancellor doctor Fateh Marri پاران ٽيسٽ مرڪز جو دورو، انتظامن جو جائزو، وي سي ڊاڪٽر فتح مري چيو آهي ته ٻن مرحلن جي ٽيسٽ ۾ مجموعي طور 22,000 کان وڌيڪ اميدوارن حصو ورتو، خوشي آهي ته سنڌ جي نوجوانن ۽ سندن والدين جو مادر علمي تي مڪمل اعتماد آهي.